انہاں دے والد صاحب ہوݨی تے انہاں دی والدہ صاحبہ، باقی سارے روڈ اتے ٻیٹھن تے کھلے آسمان تلے۔ تے باقی سائیڈاں تے راشن پہنچدا پئے، سرکاری سطح تے وی پہنچدا پئے، بلکہ لوگ ٻئے ایہو جیہے مخیر حضرات ہن جیڑھے امداد کریندے پئن۔ اساں کجھ لوکاں دا شکر گزار ہیں جیڑھے شام دے شام ساݙے روڈ تے آ کے ساݙے تک روٹی تے کھاݨا پہنچیندے پئن۔ باقی نہ کوئی سرکاری سطح تے ساݙی کوئی امداد کونی کیتی ویندی پئی۔ تساں ݙیہدے پئے وے، بالکل اے غریب آدمی ہن، ݙیہاڑی دار ہن، ایہا ہکو انہاں دا کمرہ ہئی، او وی سیلاب دے وچ ڈھہ ڳئے۔ انہاں دے گھر نہ انہاں دا کوئی ٹینٹ دا بندوبست ہے، نہ کوئی راشن دا بندوبست ہے، کھاوݨ پیوݨ دی اشیاء وی کائنی۔ ساݙی اپݨا انہاں کول، گورنمنٹ کول اپیل ہے کہ فوراً فی الحال انہاں دی امداد کیتی ونڄے تے وستی لانگ وچ بہت زیادہ وی نقصان ہن۔ ساݙے نال ہک اور آدمی موجود ہے، انہاں کول پچھ گھندے ہیں کہ کیا خیالات ہن سارے۔ جی جناب، تساں کجھ انہاں دے تساں ݙیہدے پئے وے، ٻہوں ہی نہایت ہی غریب ہن، انہاں دا سارا گھر ڈھہ ڳئے، انہاں شودیاں جیڑھا اندر سامان پیا ہئی، ضروری سامان، کپڑے، پیٹے، ٹرنک ونک سارے پاݨی گھن ڳئے۔ جی ہاں۔ گھر سارا ڈھہ ڳئے، ݙیہاڑی مزدوری والا بندہ کیا کر سڳدے؟ ساری عوام سڑک تے، مال مویشی، چارہ، ہر شے ساری ختم تھی ڳئی ہے۔ مال کجھ، اکثر مال تاں لڑھ ڳئے، لیکن کجھ جیڑھے بچن انہاں کوں اساں روڈ تے جھلی پئے۔ تے میرا بھرا، اتنا سارا پاݨی ہے سارے، بلکہ آوݨ ونڄݨ دی بہت زیادہ دشواری ہے، نہ فصلاں بچن تے مزدوری والے سارے لوگ ہی نہیں تھا۔ ہاں جناب۔ کہ بھرا ٻہوں اوکھ بݨیا کھڑے، ٻہوں تاں آپ ہی اوکھے تھیندے، تاکہ ساݙی حکومت کوں اپیل ہے کہ یار ساݙی ضرور با ضرور مدد کرن، ساکوں کیمپ ݙتے ونڄن، کوئی ٹینٹ مینٹ ݙتے ونڄن، کوئی راشن ماشن ݙتا ونڄے، کیونکہ اتھاں ایویں سسٹم ہے، ہݨ خالی جیڑھی رات بارش تھئی ہے، رات ہی چنڳی بارش تھئی ہے۔ بالکل۔ جݙاں دا سیلاب اتھاں آئے، حالانکہ بارش توں درد وچھوڑے۔